We are live. Let's go ahead and get started. Ladies and gentlemen, welcome and thank you for joining today's webinar. مرحبا بكم وشكرا لحضوركم هذا اللقاء المهم الذي يأتي في إطار سلسلة لقاءات تنظمها مؤسسة Connected Joe نطرح فيها مواضيع بتهمنا جميعا كأردنيين. موضوع ندوتنا اليوم على بال كل أردني، على بال كل واحد فينا على هذا الكول، وعلى بال كل صانعي القرار بالأردن هو الاقتصاد الوطني. بالأخص ما هي التداعيات الاقتصادية لجائحة كورونا؟ ما هي التحديات الاقتصادية التي تمر بها المملكة؟ وما هي الفرص التي ممكن بلورتها بعد هذه الجائحة؟ أو حتى في خلال الجائحة، يعني short term view on the economy. أنا فادي سمارة بالنيابة عن أعضاء مجلس إدارة Connected Joe which I think كلهم موجودين معنا اليوم. اسمحوا لي أن أرحب بضيوفنا لليوم. أبدأ أولاً بشخص عزيز علي شخصياً وعلى Connected Joe كونه أحد المؤسسين. شغل مناصب عدة في المجال الأكاديمي، التكنولوجيا، الريادة، الابتكار والتنمية الدولية. حاصل على شهادة الدكتوراه في هندسة الحاسوب من جامعة UCF University of Central Florida وعلى MBA من University of Texas. صدرت الإرادة الملكية السامية بتعيين وزير التخطيط والتعاون الدولي معالي الدكتور وسام عدنان الربضي. أهلا وسهلا فيكم جميعا، أهلا وسهلا في ضيوفنا الكرام. أهلين فادي. هلا بك، هلا بك معاليك، وأهلين بالأخ، شكرا لوقتكم اليوم وشكرا لقبولكم على هذه الدعوة. معناش وقت كتير فبحب نبلش، بس الندوة رح تكون كالتالي. رح ما بعرف معاليك وسلامة إذا بتحبوا تحكوا كلمتين قبل ما نبلش، ثم ننتقل إلى زميلي وصديقي زيد أيوب ليعرض علينا ملخص موجز عن المؤسسة، عن Connected Joe وأهدافها. بعد ذلك سأبدأ المودريتد بورشن اوف ذا ويبينار وننتقل إلى أسئلتكم. معنا ساعة، هلا معنا 50 minutes، رح نحاول نعمل 50-50، يعني نص السيشن تكون مودريتد ونص السيشن نركز فيها على أسئلتكم. زي ما انتم شايفين الويبينار از بينج ريكوردد، صار في تسجيل، فاللي ما بحب يكون بالتسجيل ممكن تو دروب ناو وواتش ات ليتر اون. معاليك بتحب تو كيك ثينجز اوف بكلمتين من عندك؟ ثانك يو فادي، ومساء الخير او صباح الخير حسب وين انتم لكل الموجودين. And it's a pleasure really to be here. Connected Joe is a dear organization, as Fadi said. We have established this organization a way back and still alive and still working and doing a great job. So يعني I look forward to talking to all of you and hopefully to have a productive and fun session. Excellent. In the interest of time, خلينا ننتقل. أهلا وسهلا، منور. مسيكم بالخير. الله يمسيك بالخير. أخ زيد، بتحب بس بريفلي يعني تشرح للمشاهدين عن Connected Joe، عن أهدافها، عشان يعني to give people some context. Absolutely, absolutely. Thank you, Fadi. Thanks for our panelists. أول شيء بدي أشكر معالي الدكتور وسام على أتعابكم و all the hard work that you are doing during this hard time بالأردن وكل العالم طبعاً. And you're doing a fantastic job, obviously. Connected Joe was kick-started back in 2014 when His Majesty King Abdullah visited UC Berkeley and had a wonderful session over there. Most of the steering committee members are on. We're all American Jordanians. We have the luxury of going back and forth. And actually, the idea is a brainchild of Dr. Wissam to really create a network, Be America, for all of the Jordanians to connect on a professional level. We try to focus on technology, ICT, healthcare, financial services. And the idea is to, first and foremost, to work with each other and know each other, be America, help each other out, and then extend our help and knowledge to Jordan. May it be through seminars, through internships, through scholarships. Our mission simply is to the betterment of the people and the economy of Jordan.
We do many, many webinars. This is the third in a series. We also do events. We've done events in Silicon Valley, events in Washington, D.C., in Amman, dealing with IT, dealing with scholarships, dealing with continuing education. The last event we did was actually in February, right before COVID-19, in Silicon Valley, where we hosted His Royal Highness Prince Hussein happened to be in town and did a keynote speech with my Tekwadi, which is a pan-Arab association, and he did the keynote speech. We hosted him at Connected Joe and met with a few of the Jordanians over here. So we're about 50, 60 people now as members, and would like to grow the network. Please reach out to any one of us to learn more and hopefully engage with us going forward. Thank you. Thank you, Zaid. وأنا هلا for some reason كمان الفيديو تبعي stopped working. Nevertheless, أول إشي معاليك يعطيكم العافية. أنت والفريق الوزاري بأكمله. كلنا إدراك الوقت الصعب الذي يمر فيه العالم ولا سيما الأردن. واحد من هالبلدان اللي بيخوضوا هالمعركة. اتخذت قرارات صعبة جدا لحماية صحة وسلامة المواطن. ولكن زي ما بيحكوها everything has a price. وunfortunately اجى على حساب الاقتصاد اللي already كان يعاني. واجت كورونا وزي ما بيحكوها زادت الطين بلة. فقبل ما ندخل على موضوع الاقتصاد يعني one or two minutes if you will. بس تشرح لنا مهام الوزارة من ناحية التخطيط. يعني التعاون الدولي شوي أسهل. بس التخطيط دائما فيه عليه يعني question marks إنه ماذا يعني التخطيط. الحديث إلك معك. شكرا فادي. يعني بالنسبة لوزارة التخطيط زي ما تفضلت هي تعاون دولي وتخطيط. التعاون الدولي بجوز واضح. التخطيط هو بجوز شوي confusing لأنه مرت الأردن في عدة مراحل من مراحل التخطيط المركزي والخطط الثلاثية والخمسية إلى مرحلة اليوم إحنا عندنا لا مركزية وكثير من التنمية المحلية عم بتتم من خلال مجالس المحافظات واللا مركزية. اليوم إحنا كوزارة بنركز على الماكرو إيكونومي على الإصلاح الاقتصادي وعلى الإيكونوميك ريفورم. إحنا في لندن أطلقنا مصفوفة من الإصلاحات اللي تعهد فيها الأردن مع المجتمع الدولي. اليوم وزارة التخطيط هي اللي بتقوم في متابعة والريبورتينج ويعني providing technical assistance للوزارات وللحكومة بشكل عام لتحقيق هذه الإصلاحات. لغاية اليوم بجوز تقريباً 120 إصلاح اقتصادي تم على مستوى الماكرو إيكونوميك سواء بالفيسكال سواء بالإنفستمنت إكسبورت ليبر سوشيال بروتكشن إلى آخره. أيضا الوزارة حقيقة معنية في برنامج التنموي التنفيذي الإكزيكيوتيف ديفلوبمنت بروجرام واللي هو برنامج الحكومة لمدة 3 سنوات. إحنا كوزارة منتبع على إنجاز الحكومة في البرنامج التنموي التنفيذي نضع الأولويات الوطنية وأيضا يعني نحشد الدعم والمساعدات الفنية من الدونرز ومن الجهات المانحة لتنفيذ مثل هذه الإصلاحات ومثل هذه البرامج. ومؤخرا زدنا على وزارة التخطيط وحدة الاستثمارات الحكومية Public Investment Unit بحيث تصبح كل الاستثمارات الحكومية تدخل إلى وزارة التخطيط حتى ينعمل لها Concept Note ويتم تمويلها أو يتم بعثها لوحدة الشراكة مع القطاع الخاص الـ PPP unit في رئاسة الوزراء. فيعني هذا بعجالة ما تقوم فيه وزارة التخطيط. شكراً معليك. طيب لندخل إلى الاقتصاد. اقتصاد الأردن مثل ما بنعرف تلقى عدة صدمات over the years. يعني ولا زال يتلقى من 2008 طبعاً كانت يعني مشكلة عالمية financial crisis. ومن وقتها إلى الآن وإحنا يعني نتلقى صدمات اقتصادية. ولكن يعني إذا تكرمت خلينا نعمل fast forward إلى ما قبل كورونا. ولو تكرمت اشرح لنا يعني بالأرقام يعني كيف كان الاقتصاد ما قبل كورونا
ما كانت توجهاتكم؟ ما كانت خططكم آنذاك قبل كورونا؟ يعني إذا تذكر قبل كورونا إحنا كان الوضع أيضا صعب، يعني الاقتصاد كان ينمو على 2.1 بالعشرة، كان الهدف إنه يزيد نمو الاقتصادي للجي دي بي. البطالة كانت بحدود 19.1 بالعشرة، 19.2 بالعشرة، مقارنة طبعا مع السكند كوارتر لهاي السنة اللي قفز ل 23%، والاقتصاد شرنك ب يعني التقديرات ب ماينس 3.7 ل 5.5. طبعا البطالة كانت ايضا موضوع الفقر كان اشي كنا مشتغل عليها. فيعني الوضع زي ما تفضلت كان هنالك اكثر من 7-8 صدمات من الأزمة العالمية الى 2019، واجت الكورونا كيعني انذر اكسترنال شوك اللي أثر على الوضع الاقتصادي في الأردن. فيعني إحنا كنا في وضع مش مثالي، مش great، ولكن اليوم للأسف طبعاً الوضع أسوأ. فهذا بشكل عام يعني كيف كانت وكيف يعني وصلنا. أيضاً فادي العجز، يعني خليني أزيد أيضاً موضوع العجز والديفيسيت بالبادجت كانت بحدود 1.45 مليار، اليوم نتوقع إنها تزيد عن المليارين بنهاية السنة. فبالنسبة للديفيسيت، بالنسبة للجي دي بي جروث، بالنسبة للان امبلويمنت، لاحظنا يعني تحسن بصادراتنا نوعا ما والميزان التجاري خلال الفترة الماضية، بجوز بسبب زيادة الصادرات والاعتماد أقل على المستوردات أو بسبب الديسربشن للسبلاي تشين بشكل عام. فيعني هاي المؤشرات اللي احنا اليوم كنا فيها خلينا نقول بشهر 2 الى 2020 وما نراه اليوم على ارض الواقع وما نتوقعه. معليك، يعني كنا بموقع بالاقتصاد وهلا جائحه كورونا طبعا غيرت كل المعايير والموازين والخطط. يعني كيف خطط الحكومه تغيرت من ناحيه الاقتصاد الاولويات؟ ام شور انها صار في ريبريوريتيزيشن of the issues of the sectors. فممكن تخبرنا يعني شو توجهات الحكومة from now on، وماذا حصل إلى مثلا مشروع النهضة اللي كنتوا تتكلموا فيه قبل جائحة كورونا، والfinancial والstructural reforms اللي كنتم بلشين فيها وكانت تقطف ثمارا يعني if you will. يعني هو طبعا الأولويات اختلفت. so احنا من بداية الجائحة يعني مرينا أو اتبعنا استراتيجية بثري فيزز. كانت المرحلة الأولى مرحلة الرابيد ريسبونس والأدابتيشن، واللي هي ريلي حطت موضوع الهيلث تو بي ذا توب برايورتي. ومن هناك شفنا بجوز موضوع الكورانتين كان في إجراءات صارمة بالنسبة للحكومة اتخذتها من داي 1، يعني من لما كان في حالة واحدة فقط في الأردن، منها الكورانتين، منها إغلاق المعابر والحدود، الطيران، ايضا عمليه الفحوصات، الراندوم تيستينج الى اخره. فهذه كانت المرحله الاولى اللي مرينا فيها واتبعتها الفيز اللي تبعتها الحكومه. وكانت طبعا موضوع الهيلث، وموضوع الهيلث زي ما تفضلت يعني everything has a price. سو كان وضع الهيلث at the top priority، والكورنتين اللي صار بالتالي ادى بلا شك الى تاثر الاقتصاد سواء البزنس أو سواء حتى إيرادات الدولة وإيرادات الحكومة تضررت بشكل كبير بسبب الضرائب والوقود وإلى آخره. دخلنا مرحلة السوليداريتي بعدين الفيز 2 اللي هي موضوع السيفتي نت، موضوع السوشيال بروتكشن للناس، خصوصا اللي تأثروا the most بموضوع الجائحة. عندنا عمال المياومة، عندنا الشركات الصغيرة، الفاميليز اللي تأثروا بشكل كبير. فكان هنالك موضوع السوشيال بروتكشن، موضوع زيادة صندوق المعونة الوطنية، موضوع أيضا همة وطن إلى آخره من القضايا where there is a need for solidarity. ومرحلة التكافل كانت في المجتمع، واليوم احنا يعني دخلنا في مرحلة الريكفري واللي هي how to recover، يعني how to recover in the economy.
Meanwhile, صحيح كان هنالك يعني كثير من الإجراءات اللي اتخذتها الحكومة، سواء البنك المركزي، سواء وزارة المالية، الضمان الاجتماعي، يعني مجموعة من الإجراءات اللي اتخذتها الحكومة، ولكن ضلينا ماشيين في موضوع. يعني احنا بلشنا البرنامج الـ IMF في شهر 3 في يعني في ذروة موضوع الجائحة، واتفقنا على برنامج جديد لمدة 4 سنوات مع صندوق النقد الدولي. بالمقابل أيضا استمر موضوع الإصلاحات الاقتصادية، سواء بالتشريعات أو بالإجراءات أو بغيره. يعني استغلينا هذه الفرصة واستمرت العملية ولا زالت مستمرة. طبعا كل مرحلة لها أولوياتها. اليوم أعتقد مع أنه الهيلث ريمينز يعني a top priority، ولكن أيضا الاقتصاد يعني أولوية أيضا مهمة جدا، لأنه إحنا شايفين أرقام البطالة عم تطلع، النمو الاقتصادي عم يتباطأ، وبالتالي هذا أولوية يعني مهمة جدا اليوم بالأردن لإعادة الاقتصاد. شكرا معاليك. يعني إحنا هلا أعطيتنا صورة كفاية عن الماكرو ليفل فيو، ننتقل شوي على الديتيلز لبعض القطاعات. يعني مثلا يعني الإشي الواضح للجميع قطاع السياحة يعني almost يعني صار نل، وفي قطاعات أخرى تضررت مثل الصادرات، مثل المانيوفاكتشرينج، مثل يعني ممكن تعطينا يعني a picture of ما هي القطاعات الكبيرة التي يعني تضررت the most، وشو في حلول مطروحة لإعادة يعني إحياء هذه القطاعات؟ في برامج حكومية ستدعم هذه القطاعات، في استراتيجيات معينة تتباحثوا فيها في مجلس الوزراء لدعم هذه القطاعات؟ شوف يعني بشكل عام يعني هو هنالك قطاعات، أي نعم قطاعات تضررت عالميا، وأولها كان موضوع السياحة، واللي الأردن كان يعتمد تقريبا على 10% من الجي دي بي من السياحة. هذا يعني قطاع تضرر بلا شك، الطيران والنقل، إلا أنه موضوع يعني السياحة تضررت عالميا زي ما أنت عارف، ولكن الأردن لأنه يعتمد على موضوع السياحة بشكل كبير كان الضرر كبير. المطاعم، الأوتيلات، الأدلاء السياحيين، كل الفاليو تشين في السياحة تضرر. الآن تم يعني أخذ بعض الإجراءات لتحفيز السياحة، على سبيل المثال تشجيع موضوع أردني جنة اللي هو يشجع موضوع السياحة الداخلية. أي نعم السياحة الداخلية ما راح تقدر تغني عن السياحة الخارجية، ولكن هي يعني إحدى الإجراءات اللي شغلت برضو بعض المطاعم وبعض المرافق السياحية داخل الأردن. وإحنا شفنا بالفترة السابقة كانت يعني إذا حدا فيكم تابع you will have hard time تلاقي لك غرفة بأوتيل بالعقبة أو في البحر الميت. حتى فنادق الفترة وكثير من الفنادق بالأردن was booked يعني في فترة من الفترات اللي ما كان في طيران وما كان في سياحة خارجية. كان في تشجيع لقطاع السياحة أيضا بدعم يعني بعض الشركات أو بعض الانسنتيفز، خلينا نحكي بإعفاء من ضرائب، بإعفاء من رسوم، من إلى آخره. ولكن تذكر كمان إنه الأردن زي ما قلت لك إحنا كنا عندنا ديفيسيت مليار وإشي دولار أو دينار عفوا. فالمشكلة بأن الحكومة ما عندها أي مساحة أو فيسكال سبيس، ما عندك مساحة مالية تستطيع أن تسوي زي ما بعض الدول الكبرى بتسوي من إنسنتيف باكيجز ومن وإلى آخره. ولكن يعني في قدر الإمكان أعتقد الرجوع المغتربين والعائدين إلى الأردن والحجر اللي صار في الأوتيلات أيضا بجوز ساعد قطاع الفنادق مرة ثانية، مش كما يجب وليس كما يعني كان الوضع في السابق، ولكن على الأقل كبت يعني ألارف عمانز هوتيلز والعقبة وغيره عفوا البحر الميت أوكيبايد بالعائدين من الخارج. شفنا بعض القطاعات اللي أمورها يعني بجوز تحسنت زي قطاع الزراعة،
بع كثير من الصناعات الغذائية، صناعات الأدوية، صناعات الكمامات، الهايجين إلى آخره، بسبب أيضا موضوع الجائحة وموضوع المرض. يعني إحنا من في قطاعات قد تكون استفادت نوعا ما، وفي قطاعات تضررت، وطبعا هنالك يعني بعض الإجراءات لتستطيع الحكومة أخذها، ولكن عالميا أنت مهما قدمت ومهما عملت، إذا عالميا السياحة موقفة، يعني there is very little things to do. مفهوم. طب معاليك، يعني إحنا هلا في عنا فجوة مالية كبيرة، يعني أنت حكيت الدفست كبرت، والمصاريف ما بعرف يعني مستوى الاكسبندتشرز الحكومية هل خفت ولا لا، بالمنطقة إنها تكون خفت، بس يعني إنه ما هي الحلول الموجودة عدا عن الاقتراض؟ يعني إحنا إذا بتحطنا بالصورة من ناحية أرقام الفورن ايد اللي راح يوصلنا هاي السنة بين جرانتس وبين أسيستنس، هل ستكفي لتغطي هاي الفجوة؟ أو رح يعني من الورلد بانك ولا جهات مانحة أخرى بسبل القرض وليس الجرانت؟ نعم، إحنا يعني بالنسبة للجرانت أعتقد العام الماضي إذا لم تخني الذاكرة كان الجرانت كومبوننت الجرانت من 2.8 مليار، كان الكومبوننت الجرانت تقريبا مليار أو مليار و 1.1 بليون. السنة نتوقع something similar maybe، يعني شوي قد يكون أكثر نتف صغيرة حتى بسبب بعض البرامج وبعض المنح اللي إجت اللي كانت يعني rapid response، كانت منح ما كان مخطط لها ولكن حصلنا عليها بسبب بعض الدول وبعض الجهات اللي they allocated money لل rapid response ولل social protection ولل health. المشكلة أعتقد راح تكون في السنة القادمة بشح الموارد أيضا عالميا، وإحنا شفنا الاتحاد الأوروبي حتى نزل البادجت تبعته، قد يكون هنالك شح في موضوع يعني انخفاض قليلا مش كثير بس قليلا في موضوع الجرانتس وقضول المنح، وبالتالي لابد من التوجه للاقتراض، يعني ما عندك حل آخر. إحنا بنفضل أول شيء الكونسيشنال لونز اللي هي القروض الميسرة واللي بتقدمها الاتحاد الأوروبي، بيقدمها البنك الدولي، بيقدمها اليابان إلى آخره، ومن ثم زي ما شفنا قبل فترة هو على يعني تروح على السوق وتريز يورو بوندز. فهذه صار يعني the only three tools available for you to تغطي الفجوة. طبعاً إحنا بنقدر ولازم إنه نخفض مصروفاتنا، ولكن زي ما بتعرف يعني بجوز 80% من البادجت الحكومة هي مصاريف جارية ورواتب وتقاعدات وتأمينات صحية، و there is very very limited room إنك تخفف من هذا. الحكومة أخذت قرارات بمنع التعيينات، بالتقشف، ب يعني خفض النفقات قدر الإمكان، وبالتالي بدك أيضا تزيد الإيرادات. يعني إحنا حتى نصغر الفجوة هاي، يا بدنا ننقص النفقات يا بدنا نزيد الإيرادات أو both، أو we trying to do both. الإيرادات هي أيضا صار في مع الصندوق كان في أيضا يعني برنامج مالي fiscal reform يتضمن better administration of the tax system, you know, tax evasion, better collections. إحنا راجعنا كثير من على سبيل المثال من الإعفاءات اللي الأردن كانت تعطيها للاستثمار ولغيره، وجدنا إنه تقريبا إحنا بنعطي إعفاءات سنوية بما يقدر المليار دولار أو مليار دينار عفوا. فأيضا عاول ريفيزيتين كل الإعفاءات، خصوصا الإعفاءات اللي بتعطى لكثير من الاستثمار على المدخل، ومع أنه لاحظنا أنه بالرغم من كل هاي الإعفاءات ما شفنا زيادة في الاستثمار. فهل يعني القضية مجدية أني أعطي أنا incentives أو إعفاءات exemptions على المدخل للطاقة ولمواد، ولا أنا أربطها بالمخرج؟ يعني أنا بربط الإعفاءات وبعطي حوافز سواء في الطاقة سواء في الضريبة عند خلق فرص عمل، عند التصدير، عند الإنتاج، وليس على المدخل. وبالتالي كثير من هاي الانسنتيفز حقيقة is not really doing anything لجلب استثمارات. هاي بعض القضايا اليوم نطلع عليها لزيادة الإيرادات، خفض النفقات، وبالتالي يعني تجسير هذه الفجوة المالية بالإضافة إلى المنح والقروض الميسرة.
شكرا معاليك. بس آخر سؤال بعدين ننتقل إلى صديقنا زيد أيوب. البطالة يمكن موضوع ما بنيمكم جميعا بالفريق الوزاري، بطالة عالية، فرص العمل يعني هلأ مش بالكم المطلوب، والأسبوع الماضي يعني الحكومة قررت يعني ترجيع الخدمة العسكرية لمحاربة يعني لمساعدة البطالة، يعني خدمة علم. نعم العلم. يعني هل هو هذا حل للبطالة؟ يعني كيف ممكن يساعد الخدمة العسكرية هلأ وخدمة العلم، كيف ممكن تساعد حل البطالة في الوقت اللي الحكومة عم بتحاول تحفز فيه القطاع الخاص to create jobs عشان يعني يخففوا العبء عن الحكومة ويخففوا المصاريف التي تنفق على السالاريز؟ شوف، هو يعني هذا مش الحل للبطالة، هو أحد الحلول اللي الحكومة عم بتحاول تجده للتخفيف من موضوع البطالة. أعتقد هو خدمة علم، زي ما أنت عارف هو أول 3 أشهر هي خدمة عسكرية، والفكرة أيضا منها نوع من الانضباط، نوع من الالتزام، نوع من الهوية الوطنية. كثير من هاي القضايا اللي قد لا تتعلق مباشرة بالتشغيل ولكن إلها دور. أنا أعتقد أنه موضوع الانضباط والديسيبلين عندنا في الأردن موضوع مطلوب، وأنا بقول لك احنا اشتغلنا وشفنا مصانع عدة في الأردن اليوم بتقول لك أنا مستعد بدل المصري والسوري والكذا أنا مستعد أشغل أردني. بس يا أخي الأردني بيجيني أول يوم بعد أسبوع يا جدته بتموت يا ببطل يجي على الشغل يا يعني يعني في نوع من النو predictability والانضباط في موضوع العمل. بالتالي أنا أعتقد هذا التدريب العسكري مهم لبناء قضية الانضباط والالتزام والهوية الوطنية. هلأ بعديها راح يكون في 9 أشهر من التدريب والتأهيل في سواء في المواضيع المهنية والفنية ويعني نوع من الانترنشيب خلال هذه الفترة بحيث هدول الناس يشتغلوا في القطاع الخاص مع الحكومة تدعم بعض من أو جزء من رواتبهم، وبالتالي تخفيف الريسك على القطاع الخاص خلال هذه الفترة التجريبية. فهي إحدى الطرق. الطرق الثانية أيضا اللي اليوم إحنا مشتغل فيها مع البنك الدولي هي الاستابيلايزيشن أوف جوبز. يعني أنت مش بس بدك اليوم تخلق فرص عمل، وإحنا عارفين خلق فرص العمل موضوع very difficult في جو أنت الاقتصاد مش عم ينمو وبالتالي القطاع الخاص مش عم ينمو ويخلق فرص عمل، ولكن هنالك كثير من الناس في وظائفهم، كيف أنا بدي أحافظ على وظائفهم؟ يعني stabilizing و sustaining current jobs. فاليوم إحنا نشتغل بمشروع مع البنك الدولي to provide actually cash transfer, cash support لشركات الميديم، micro medium and small companies to incentivize them to say look I will pay 150 دينار من معاش الموظفك if you يعني keep him employed، لأنه أنا أرخص لي اليوم to maintain a job than to try to find him a new job. وإحنا عارفين إنه داخلين على مرحلة إذا قانون الدفاع رقم 6 is no more in enacted يعني we worry إنه قديش عدد الشركات الخاصة راح تلت كثير من موظفينها تلت them go. إحنا اليوم حتى اليوم نطلع موضوع المدارس الخاصة، إذا في 50,000 أو 40,000 طالب من المدارس الخاصة عم ينتقل إلى المدارس الحكومية، إحنا اليوم ومنعرف وشايفين إنه اليوم في كثير من المدارس الخاصة they are struggling، وبالتالي المعلمين اللي بيشتغلوا في المدارس الخاصة واواوا إلى آخره. ففي قضية خدمة علم، في قضية stabilizing the job and sustaining the jobs، plus أيضا مع البنك الدولي ومع USAID we are working على موضوع البزنس growth، وهي هاي اللي هي خلق فرص عمل عن طريق دعم القطاع الخاص سواء بأكسس تو فاينانس، أكسس تو ماركتس، زيادة تصدير، improving the efficiency of the private sector and the SMEs to allow for business growth. فيعني عندنا خلينا نحكي a tool box of عدة tools that we try to use to address this problem. Excellent. شكرا معاليك. أنا أسئلتي I'm gonna pause هون وhand it over لزيد أيوب.
Thank you, Fadi. Again, welcome, Dr. Wissam. I'm sorry, بحكي عربي وانجليزي مع بعض. So I'm going to go back and forth. كلنا من... I'm gonna switch the discussion شوي more towards business and technology and IT, and get some remarks from your kind self as to where we are. So, Dr. Wissam, I'm gonna غير الموضوع شوي to talk more about entrepreneurship, about IT, about the state of startups بالأردن وبالوطن العربي إجمالاً. What we're noticing in America, وبقية العالم, يعني most businesses are turning to digital. It is everything is going online. The one phrase that we've been using in America loosely is we accelerated the future. يعني we were all going in that direction where everything is going to be more e-commerce, online delivery, even you know reservations for seeing doctors, telehealth. Even people working from home, and there's a big shift طبعاً بكل العالم. I would say that it's more apparent in America, just because if you look at the stock market and you look at all the technology companies, you see how the growth and all of them funding is coming into these companies, and people are capitalizing on it. I have a couple of questions in that domain. Maybe we'll start with you know, how did the country react and did a fantastic job in enabling digital economy, digital government, apps that are being used both for e-learning and maybe in specific, the one app that I thought was phenomenal, اللي هو أمان, that was established by a group of people, not organized, but people that wanted to help, قدروا يعملوا الاب تبع أمان اللي هو for COVID-19 tracing. And I believe that the government had a lot of support for that. So maybe you could tell us a little bit about that in specific, and then maybe about the global picture of what are we doing بالأردن to capitalize on the new digital economy, and how are we helping the startups and the entrepreneurial scene. Thanks, Zaid. Absolutely, I think the whole area of digital transformation, and it was going, but I think with COVID, it was digital on steroid. يعني we really went up to درسك المنصات for distance learning, تطبيقات اللي صارت ال delivery to the homes. يعني you really be surprised قديش اليوم just بهالفترة الثلاث أربعة أشهر صار في عنا apps من dry clean للفيجيتابلز فريش فيجيتابلز الى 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 اخره. برضو الحكومه سارعت في اضطرت وسارعت في موضوع الديجيتال ترانسفورميشن والاي جوفرمنت سيرفيسز و الى اخره. او شفنا بالفعل عم يطلع انتربرينورز تراينج تو كم اب وذ سوليوشنز فور ديفرنت بروبلمز كوزد باي الجائحه هذه. ايضا بي سربرايزد انه يعني وزير الاقتصاد الرقمي was telling us the other day انه خلال الثلاث اشهر الماضيه اكثر من 1500 job were created, new jobs were created in the IT industry, سواء من الكول سنتر سواء من الانتربرينورز التيك كومبانيز. سو عم نلاحظ انه actually في job creation عم بصير في هذا المجال. سو انا اعتقد إنه هاي is a very good area. إحنا recently أيضاً برنامج مع البنك الدولي أطلقنا مشروع اللي هو Youth Technology and Jobs, and والهدف منه حقيقة to reskill and upskill you know talent to نسرع موضوع الديجيتال ترانسفورميشن والتحول الرقمي, you know دعم ومشاركة القطاع الخاص في هذا الموضوع. فهذا بنتوقع ونأمل إنه يكون له أثر كبير في موضوع الانتربرينورشيب في الأردن. Next week we're launching a new EU program من الـ EU Innovation, Growth and Jobs. And really الهدف منه موضوع الـ Open Innovation, موضوع opening more accelerators and incubators, helping 50 شركة من الـ medium size companies to grow and become really large companies. وبالشراكة طبعا مع أورانج, مع Oasis 500, مع Beyond Capital,
مع several organizations في الأردن 20 مليون قيمة هذا الجرانت لموضوع الانتربرنورشيب والانوفيشن والجروث. برضو اليوم يعني عم نحاول نفكر في موضوع الكلايمت تشينج. زي ما انت عارف اليوم ايضا العالم كله قاعد بتوجه لموضوع الكلايمت تشينج as the next crisis العالم راح يواجهها. واحنا ما كناش ريدي بكوفيد ولازم نكون ريدي when another crisis you know hits this world, most likely it's going to be due to climate change. واحنا شايفين والحمد لله على سلامتكم جميعا شايفين الفايرز في كاليفورنيا وشايفين الهوريكينز وشايفين التغير المناخي اللي قاعد بصير عندنا. احنا اليوم في نقاش مع البنك الدولي ل new what we call development policy loan a DPL بقيمة 500 مليون يأخذ في عين الاعتبار موضوع climate change ويأخذ فيها موضوع الاعتبار كيف بدنا نسرع the electrification of the economy وخاصة transport sector. فأعتقد إنه في a lot of opportunities في موضوع green green growth في موضوع digital وإن شاء الله نقدر إنه يعني بشبابنا طبعاً والقطاع الخاص عندنا وزي ما شفت تطبيق أمان اللي بالفعل مجموعة من الشباب لحالهم إجوا مع بعض طوروا أبليكيشن. اليوم أعتقد في 2 مليون بني آدم نزلوا هذا الأبليكيشن وصرنا كل يوم نشيكه. فيعني منشوف حقيقة في opportunity في light at the end of the tunnel I hope there will be life after corona. فبس we need to be ready, we need to وأنا بتفهم يعني اليوم it's all putting out fires. يعني اليوم the thinking is all short term, جرب هيك جرب هيك وبي adaptive as the disease evolve, we need to evolve with them. لا يقول لك الحكومة بتتخبط, هي مش تخبط حقيقة. أعتقد كل دول العالم قاعدة بتغير البوليسيز بتغير الإجراءات depending on كيف الفيروس بتغير. سو إحنا بسباق مع هذا الفيروس بحيث إنه نمسكه قبل ما يمسكنا, لذلك بتشوف تغييرات on daily basis لأنه الموضوع في العالم عم بتغير on daily basis. ومش بس الأردن اللي بتأخذ هاي الإجراءات, كثير من الدول بتسكر بتفتح بتأخذ إجراءات وحقيقة هي being adaptive and being very quick. ولكن مهم جدا على الرغم من الشورت تيرم فوكس اللي بيصير اليوم, مهم جدا انه يكون عندنا نظره a bit longer term 2 to 3 years down the road how we position ourselves يعني to take advantage of this and build on the strength and really get the economy and get jobs back and get the country going again. Wonderful. Wonderful. Just in terms of logistics, we have 10 minutes left. I did Dr. Isa Batarsi to the panelist list, so I think he has some questions. But I have one more question, Dr. Wissam, and then I'll hand it over to Dr. Isa. You know, because of COVID, a lot of good effort happened in terms of fundraising in Urdun, and a lot of people donated money and services and items to help in any way possible. A lot of the monies went towards PPEs, a lot of it went towards hungry people and meal plans, and yours truly, and Connect the Jew, we managed to raise so far $60,000 from the individuals, some corporations, and we donated those monies to Tahiyat Umm Ali and to Shabab. And it was beautiful to see how كل الأردنية came together even home. The question to you is, how can you mobilize us to help you? How can we engage better with all of the Jordanian expats or the diaspora of America in the different fields? And طبعا احنا we're all the way from أنا San Francisco is in Florida, Rami is in D, Saeed is in Chicago. How can you use us? How can we help you achieve more of your goals? With making M1, for example, beneficial, whether here or Amman, doing more collaborative programs. We're here, we want to help. And the question to you is open. What do you think are the best ways for us to help? Wow, that's a tough question, Zaid. We've been working this for 10 years now, right?
trying to answer some of these questions. Shuf, I think, you know, and thank you, really. I think your help and your donation did not go unnoticed in Jordan. Everybody appreciate the effort اللي نحط من قبلكم من قبل كونكت جو من قبل الجالية في كثير من الشباب والشابات طبعا في أمريكا to fundraise. And I think, you know, I always put a lot of value on thought leadership, on transferring experiences, on advising sometimes, advising us on what we're doing right, what we're doing wrong, how can we improve, given that you've seen maybe a bigger picture of what's going right and wrong in the US, although I know there is more wrong going than right, so maybe we should be advising you on how to handle this. But again, it is the objectives of Connect the Jaw, right? I mean, we always thought, how can we engage Jordanians in the US and abroad in helping Jordan? And now, maybe this comes at a time where the problem is more specific. So maybe we can narrow these solutions to be more specific للجائحة. I think there is a lot of help that can be done in supporting our entrepreneurs shedding the light on Jordan and what Jordan is doing. Maybe I don't have a specific answer ready, but it is part of the dialogue, part of the discussion. And we need to continue, really. We need to continue these discussions and zoom on specific activity, on specific initiatives that we can do together. Wonderful, wonderful. I'm gonna ask Dr. Issa, who we just added to the panelist list, if he has questions. I know he raised his hand. So Dr. Issa, you're off mute. Please go ahead. Hi Zaid, can you hear me? Yes. Yeah, thank you so much. Actually, I raised my question here, Lan. I couldn't hear anyone. I couldn't talk. It seems I had opened two windows of Zoom for some reason. Now I'm in the right window and I can talk. But anyway, so Wissam, thank you so much, Dr. Wissam, for your thoughts on this. Hello, Issa. How are you? Good, good. How are you? Good, good. This is your baby from the start. And you always want to reach out to, Jordanian Americans. I think there was you started this whole thing back in 2000, if you remember, and in 1994. Yeah, we've been فكرنا بالموضوع لمدة طويلة بس دائما النتائج جيدة تطلع لما يكون في بالفعل جهد مشترك. So هلا مبسوطين وجودك طبعا في صاحب قرار في مكان بالفعل حساس زي ما حكوا الإخوان. I think the discussion so far, you really addressed all of them. And I had two questions. One Zaid already asked at the end, how can we help? And you know very well how we function. So دائماً إحنا جاهزين to react if we can, كل واحد تخصص or kind of education, private sector, entrepreneurship, the agency and so forth. So reach out to us, think of ways to deal. Absolutely. Group, really. The second question, Wissam, is really scary one, seeing the news the last 2 days that the virus is coming back. We did lock down very badly in the US in March and April. And now, الناس بيحكوا أسوأ شيء عملت الحكومة إنه lockdown. So, في reaction in the lockdown that impacted the economy for badly, really badly. هذا السؤال إنه إذا بنعمل كمان lockdown, will the economy going to drop another 30-40%? This is going to be dangerous. So now, how you can balance the two? First of all, people are تعب الناس. بالفعل تعبوا من اللوكداون وضلوا بالبيت وضلوا والاقتصاد ما حداش بيشتغل. زائد إنه الفيروس رجع aggressive. Is there a strategy now to deal with the mindset shift? Handling this والreaction الموجودة آخر 4 أشهر. تعلمنا كثير بس meanwhile الناس تعبت هون ولا هناك. So في استراتيجي هلا انه هل في توجه خلي الفيروس يشتغل ويمشي بهالناس وخلي الاقتصاد يفتح. شفنا بجهة بجنبنا باسرائيل الوضع تغير complete lockdown for 3 weeks.
هل الأردن توجه يعني في حوار كثير هالأيام بس الاقتصاد رح ينظر بطريقة ثانية مع عقلية التغير بين الناس؟ سوري يعني السؤال طولت فيه بس لا thank you, this is a very good question. It's a question that we struggle with all the time مجلس الوزراء وبي يعني بدائرة صنع القرار. أنا بقول لك اليوم ما في توجه لحظر شامل again. I think we, you're right, we paid a hefty price. والناس ضحت كثير بفترة اللوكداون. هلا اليوم تتطلع بتقول يعني إيش, was that wrong? I don't think it was wrong. I think كانت في بداياتها إحنا we were not ready. I think 2-3 months هدول علمونا كثير, number one. Number two, أعطونا space with time to build capacity. For example, بالمستشفيات, بتقصي الوباء, فرق تقصي الوباء, having enough import and get enough test kits. فالفترة هاي اللي I think إنه صار فيها الحجر did save us. I think we would be much worse today لو we didn't do that early on. ولكن who knows, right? I personally, I don't think it was a wrong decision. I think it was the right decision. The economy opened back. على يعني اليوم the economy is open. It's all open. ما في حظر, ما في yes, رجعنا على التعليم عن بعد نوعا ما في المدارس and صار في إغلاق للمطاعم والمقاهي. Now is this a right thing or wrong thing? بقول لك من واحد عايش بالأردن, في البداية المطاعم كانت ملتزمة, كان في تباعد بين الطاولات, ممنوع الأرجيلة داخل المطاعم. في آخر شهر it was business as usual. It was crowded restaurants, crowded cafes, أراجيل everywhere داخل الهاي, وبتخلق طبعا النفس والآخره is not good. فI think إنه ما التزمنا, يعني ما التزمنا, وبجوز كحكومة هددنا بس ما اتخذنا الإجراءات. وصار في عزوات كتير وصار في أفراح كتير ومقرات انتخابية وا إلى آخره. As if life is back to normal. Now الإجراء اللي راح يصير صار شغلة تانية. Number one, it's surgical. Rather than trying to close the whole country, find وين البؤر, find وين اللي عم بصير and close العمارة, close الحي in a surgical way rather than affecting the whole country. لأنه you're right, we cannot afford going back to 2 months or a month or even a week lockdown. الأردن بيخسر مليون حسب الجي دي بي, احنا بنخسر 100 مليون يومي when we lock down and we cannot afford it. بالتالي it's more surgical, targeted, وين في بؤر, وين في يعني تجمعات, try to close this area, زيد التستنج بهاي الاريا and quarantine. والاوبشن الثاني انه زيد بصراحة يعني إذا شفتوا مبارح طلع القرار دفاع إنه الغرامة لحد 1,000 دينار وفي سجن. وأنا بعرف إنه صار في تطبيق, يعني أنا I have somebody calling me couple of days ago بتواصل لقرابة إله كان عامل عرس وسجنوه, فبيقول لي قلت له خليهم يسجنوه بيستاهل. So الإجراءات زي بالخليج, زي بدبي, زي في بعض الدول في العالم, الإجراءات لازم تكون شديدة نوعا ما بالنسبة للبس الماسك, للتباعد الاجتماعي. وإذا بتلاحظ كثير من الليتست الانتشار حقيقة, if you track it back you find إنه معظمه من تجمعات سواء بيوت عزاء أو أفراح, كانت هاي really أكثر المناطق اللي طلع منها الانتشار. إنه نقول يلا افتح البلد واللي يمرض واللي طيب يطيب, لا طبعا, this is not an option. You need to continue working hard, continue increasing testing, continue surgically isolate areas infected, quarantine as much as possible, and you know, just keep fighting without jeopardizing the economy. وأنا باعتقادي التشديد على الإجراءات ومنع التجمعات ومنع اللاي لازم يتفعل بطريقة صحيحة. يعني احنا قلنا احنا we're gonna punish وبغرامات, in reality we didn't really, يعني وكنا عارفين انه في, وبجوز كثير من الناس كان يعرف بيت العزاء وكان يعرف وين الفرح وكان you know. I think انه هذا الاجراء اللي اليوم راح يكون استراتيجية اللي راح تكون متبعة, isolate surgically, you know, crack down really on, يعني really took إجراءات قوية,
and keep testing and increasing testing. Thank you. شكرا عليك. خلينا هلا to turn our attention صارت الساعة 2:00 فناخذ الأسئلة من الاتنديز. سؤال من رنا غنمة. Is there a movement from the business center towards internet commerce? Can people buy anything online? والله احنا هالايام كل اغراضنا بنشتريها اونلاين. So everybody is delivering من groceries للاوندري ل everything. انا اليوم انا شخصيا وبيتي everything is online. It is good, it's reliable. هل people are going to move? Yes, I think we start seeing this. I think حتى البزنس they're realizing انه انا I don't need that much space. في عندي كثير functions خلينا نحكي او tasks they could be done online. وبالتالي I might go to a smaller space. طبعا شو اثره هذا على الريال استيت I don't know, but clearly it's going to affect, in my opinion it's going to affect real estate. بس كثير من البزنسز اليوم انا بشوف انه قاعدين بيقولوا للموظفين if you can work from home let's scale down موضوع الرنت وموضوع السبيس. اما الدليفري I think will online services I think it's really, really improved in the past 2-3 months بطريقة you will be surprised. شكراً. السؤال الثاني, would the government give special benefits or tax breaks for new businesses manufacturing masks, starting online services, online learning programs? Tax, what is it? Tax incentive? Tax breaks? So special benefits or tax breaks for new businesses manufacturing masks. Online services. لا ما في to be honest with you توجه يعني في احنا عم نعيد النظر بقانون الاستثمار اليوم وبالتالي زي ما حكيت لك I think انه كتير over the years انعطى tax breaks وعفاء جمركي وعفاء على مدخلات الانتاج و والمناطق التنموية. The reality is when you plot these two together you don't see the effect. I do not see قبل وبعد الincentives كيف الinvestment زادت ما زادت وصار فيها huge abuse. فالفكرة اليوم انه كيف نغير قانون الاستثمار بحيث الincentive يكون على الoutput مش على الinput. يعني يا عمي اسمع انا برجع لك نص حق الطاقة اللي صرفتها اذا انت عينت x number of people خلال السنة الماضية. انا I will give you a tax refund if you export X amount of products. بس ما راح أعطيك إياها على المدخل. No. فهاي يعني هذا التوجه اليوم واللي إحنا اليوم قاعدين نشتغل على قانون استثمار لتعديل قانون الاستثمار بهذا السبب. وزي ما حكيت لك لما حسبنا الإعفاءات اللي تعطى في الأردن تتجاوز المليار دينار. وهو الأور ديفيسيت باي ذا واي قبل الجائحة. يعني إحنا لو نعطيش الإعفاءات هاي إحنا we don't have a deficit. مزبوط. Makes complete sense. Last question we have on the list here, Your Excellency, Dr. Wissam, greetings. Is there a recovery midterm plan to support the most impacted sectors, such as transportation and tourism, in cooperation with the international community and donors? سؤال من راضي حمدين. I'm sorry, ما فهمت السؤال. Is there a recovery midterm plan to support the most impacted sectors in cooperation with the international community and donors? Yes, ما هذا يعني أنا حكيت لك إحنا اليوم قاعدين بنحكي مع في نقاش serious مع البنك الدولي على what we call the DPL اللي هو development policy loan قرض تنموي بسموه هو concessional loan ولكن بهذا اللون بيكون في متطلبات معينة أو things that we want to do. If we use this loan, we use this money to accelerate a reform. So احنا اليوم عم نطلع على few things. One, transparency, particularly transparency of data. فاحنا بنحكي على open data policy, بنحكي عن privacy laws, وبنحكي عن API transparency and open APIs. هاي one area عم نحكي عليها that next year the government will commit to do these things. بنحكي عن climate change, the electrification again of the economy, particularly the electrification of the transport sector and e-mobility, and how can we do reforms, سواء in the tariffs, سواء in the
in the general policy of the government to allow for you know the electrification of the transport system. يعني أنا اليوم عندي بأربد والزرقاء بدنا بقى نشتري 120 باص public transport. And today the argument is why don't we go for electrical buses? Why go for regular buses and really let's electrify? Of course they're much more expensive, so we have to find a way to subsidize that. But that is the general direction and the general policy. Third thing is really القطاعات اللي تضررت, particularly قطاع السياحة, and what can be done بقطاع السياحة. اليوم فرصة برضو to upgrade the infrastructure لقطاع السياحة since there is not many people around. Maybe it's time to start upgrading the infrastructure to you know be ready when السياحة goes back, when global tourism goes back and open up. Of course, المشكلة بتضل هي الموارد المادية قدرتك على investment بهاي الموارد ولكن طبعا هنالك يعني plan بلا شك هنالك plan وهنالك discussion مع الانترناشنال كوميونيتي لتوجيه المصادر المالية توجيه الدعم توجيه القروض لموضوع الريكفري وكيف هذا الحكي راح يساعدنا في الأردن to recover. معليك دور المرأة بشكل عام تعزز بالآونة الأخيرة especially من الناحية الاقتصادية يعني the participation in labor market has increased بس يمكن مش من المستوى المطلوب بعرف معاليك الأسبوع الماضي افتتحت زين كول سنتر بمعان وهو اللي فهمته انه بوظف كلها سيدات وهذا اشي بنفتخر فيه وبنعتز فيه في برامج حكومية وفي تطلعات حكومية ل يعني to increase the participation of females in the labor market وبالتالي الـ contribution للـ economy. يعني هذا الموضوع اللي we is always challenging and it's very very important topic وهو اليوم يعني it's a cross cutting لا يعني it has to go on everything we do it has to look at what is the role of women what is the role of you know how do we economically empower women to get into the workforce. طبعا مثلا مشروع زين كان أحد المشاريع اللي we said we want all women center بمعان and everybody told you you're crazy it will never happen and it did actually with demand هائل على مثل هذا الموضوع. احنا برضو اليوم نطلع احنا لقينا انه ما عندنا كثير داتا ومعلومات عن البزنس وومن يعني we know about employment بس احنا ما نعرفش how many businesses has shareholders who are women in there. So today we're looking into you know doing a survey to figure out شو دور البزنس وومن والبزنس وومن اونرز. بجوز بالجائحة كان في يس تفعيل نوعا ما ولكن برضو unfortunately we noticed that gender based violence also increased during الجائحة. It's a very difficult يعني area. We really think improving the transport system will contribute significantly to women participation in the workforce. كل الريسيرش shows إنه a big part of the women participation in the economy has to do with a decent, reliable, safe transport system and بالحضانات and the kindergartens. فاليوم هذا التوجه شوف اليوم اتخذنا قرار إنه KG2 is going to be mandatory. So every child have to go to KG2. And then going to KG1. برضو موضوع الترانسبورت we're really seriously looking على مطار ملكة مطار ماركة على ريلواي على كتير من المشاريع اليوم متوجهة لموضوع الترانسبورت to provide a safe, reliable and decent, predictable transport system and we hope إنه هذا will these two things will increase the women participation in workforce. Excellent. آخر سؤال من عندي about tax evasion. It was a top priority for the cabinet before COVID. Did we reap any benefits from the change in policies or going after these organizations or people who did such a thing? And what's the trajectory? Are we still implementing such policies? Yes, that policy is still implemented. Maybe you noticed lately there was a lot of يعني
serious action taken for tax evasion مش بس التهرب والتجنب الضريبي. I don't know what is that called. There is results. I don't know what the latest number, but it's in the 300-400 million of additional collection of taxes. I think you really have no other option بصراحة. يعني tax evasion في الأردن is costing the country a lot of resources, and it's not fair. يعني a lot of people feel that the tax system should be fair. Everybody should contribute. فإذا أنا بدفع ضريبة لأني موظف وبتاخده من رأس الكوم, but somebody else لأنه عنده business can evade taxes. Imagine how you feel بالنهاية about you paying taxes. فهو موضوع مستمر. We're committed. وعملنا commitments with the international community and the IMF and the World Bank on really addressing this issue. ما عليك, امتى رح تصير امريكا دبله خضراء عشان نرجع على الاردن؟ والله it's up to you. خلص زهقنا بدنا نرجع. بس listen, اليوم او I think today or yesterday was announced انه حتى لو بترجع from the states الحجر رح يكون حجر منزلي لمده اسبوع. فيعني بتقعد تتسلى بالدار تشوف. والله we miss you all. We hope you guys come back and visit soon. وإن شاء الله هالجائحة بتمر على خير we'll go back to some sort of a normal life. إن شاء الله معليك. Good luck with all you do. إحنا we appreciate مثل ما حكى الدكتور عيسى, we appreciate now that you are in the decision making circle. We know you will make the right decisions for the country. كل أملنا فيكم, والوقت صعب ولكن يعطيكم ألف عافية. شكرا لكل اللي حضروا معنا اليوم. إحنا we try to hold one session a month, فبي on the lookout for the next one. Be safe. شكرا لكم جميعا, وإن شاء الله نراكم عن قريب. Thank you Fadi. Thank you Zaid. Thank you everybody. See you soon. Thank you so much. Thank you all. Stay safe everybody. Thank you very much. Salamat.